ناظرین السلام علیکم اساں اس وقت راول پنڈی سٹیڈیم پنڈی سٹیڈیم وچ موجود ہاں میچ تکنے واسطے آئے سی ہاں بہت کم لمبا ہویا ایتھے جی اوئے ہوئے ہوئے تے سٹیڈیم نے نال نال جلیا گیٹ نمبر 5 ناظرین السلام علیکم اساں اس وقت راول پنڈی سٹیڈیم وچ موجود ہاں میچ تکنے واسطے آئے سی ہاں بہت کم لمبا ہویا ایتھے جی اوئے ہوئے ہوئے سٹیڈیم نے نال نال جلیا گیٹ نمبر 5 ڈز ڈز ملک صبر خمن تھا اپ کو اس کا ثواب ہے پنڈی سٹیڈیم چودھری فرحان چودھری نوید چودھری ابراہیم کیا نام سنا چودھری ہے جی یہ اپنا آسٹریلیا تو آیا ہے آسٹریلین گورا ہے جی راول پنڈی جی چاسی آ جانی جی لائیو میچ تکڑوں جلے تھے گراؤنڈ جی بہی تک ہوتے کیا بات ہے جی اور ہر پاس ہے جی اپنا عمران خان نے نارے مرشد اے جانا ہے تو بالنگ کراسی جی جہاں ہم وہاں ایچ بی ایل آئے جی بال کرانے واسطے جنیا دوسرے رن پہ دعا رن بھی مکمل کیتا نے جی جنے نے پترو تھرو اس طرح ایچ نہیں بھی یہ تریا بھی بنی جائے جی اوور تھرو نہ ایک اور بنائی گنو چوئی والا مان رو راگے چلے لگے دی آئی
انجوائے کرنا ہے اور چپ چیتے بیٹھے ہو میں حمزہ کی ڈھونڈ رہے ہیں حمزہ پتہ نہیں کدھر چلا گیا او جیو او بڑا سونا پتر اوئے چوئی والا مان رو راگے چلے لگے
سنجل جهان خواب وهاي تبيل دوبادی چوکا بیک ٹو بیک دادا وچے آ جاؤ تارے دو میں آ جا سب کو جگری سب کو یا